اللي تعرفوها ربما سبق لكم ان لعبتوها منذ اقل من شهر، هل اليوم ربما عندكم حضور تشوفوا كيف تشوف حضور؟ بسم الله الرحمن الرحيم. طبعا المباراة صعبة، عارفين ان احنا هنلعب فريق محترم، تعادلنا معاهم في مصر. المباراة كانت صعبة، عارفين ان احنا جايين نلعب مباراة صعبة، لكن احنا بنستعد بشكل كويس. استعدينا المباراة، لعبناهم ودرسناهم تاني، ومستعدين بشكل كبير للمباراة. ان شاء الله تطلع مباراة، احنا اول مجموعة، بنحافظ على حظوظنا ان احنا نكون اول المجموعة باذن الله، نقدم مباراة كبيرة ونرجع مصر بنتيجة ايجابية ان شاء الله. كان في كلام كثير حول المكان الذي